أنين بيتين تمانشو أيانين متو مغني سؤمين آمين تانسي ونسا حسانا وإمو وهور وستمد إسرائيل اسم موتو اللي يحاسسوا لنفس زي حسان تلاقت أفنتوئي ماتوسي ونجيلان فولو جوتسي لمون ولو لمودمي ألين تاك أنتيتا لاغ تلاقت تاك إيو مغاني ملاكو زوهيك يسوس كريستوس سدتي ألين حيانان جبس أولان أمت مارامت بيتو سي مغانو من أوسوس فإسو تني مغانو إكو إيه ماليچي سي مالا كيجيچي سي كيجي فوليچي سي نفولي آكي بورم إسيچ منچو إككي مني أوسوت فإسوتا فيسوت أمو أبو كينو كإسوتا ني هوغو كينو كارسوتا ني أبا أبنين كس يوم أجن الله دان نيمريرون للي هنيشترين بعد سي وم هيرور سينو كإنشان كان أفوت ليد إيس شيكي إي ألينيس ومؤمتات يكي شيها شود جبس بعدو يوسف أمت مارامتا بيتو سي يسوس كريستوس أفكي جبس بعدون ساسوغا كنتا جبس أولانا أفوليتي أفوليتو إي زوهي مرتي تفوليتي هكذا زوهي مرتي أفوليتو بان مغاني ملاكو وانا كان بيتشيج كي هيرورس كاچيلا شي حسايو بكي أمتا چيلا هافكيش جبس أولات مري أن كلا مي لانو اللانقديش أحاس فنقلتان تباري أن كلا أنكي كلا مي برو اللانقديش هكا نجري وانا يغانك هتا مغاني أزازوت يوسف مچوچكي أمو أزازانو مغانو غغان كسن أمو سماو لك وچه مغانو مني أوسوت نيس فايسوتاني فايسوتاني منچوكو يسوس كريستوسا أمتا مارامين أفكي زوهيكي لاغد دقون بأولان هيچا مكتم بتمنين جبس أولان أفولتك هيانان ساسوغيك انتا يغرطوان نيشترين هكو يسوس كريستوسا شي هاشو ومهو ومسوك أمانو هيلمان حصور هندنكو ريتهي اسو رتوان نيشه رتو اكو أني آتغن چيلها أمتا أفكيش إسرائيلي أولتا ماري أني كولان كي كنيتي أمو كبيرچو مرتانتي مغني أيانو مغني فقادو اكو أني هاتي هكوسن ونبرسكيش نبياتان هتيتي لاغتيو هكوسن إيسوس كريستوس وانا قلمون نبرسكي نبيات نادراوي يتكي هراغت آتو هكو هراغ غوفن تني إسرائيلي أولت فانقالي يكي آتو تلاغا تون جئزين آدم بمبوميهو مغاني أوسوت تلاغت مچوتن انت هندونك مغان كان أولا لمان أسانو تا هندنك إس أسانو هجتانو تا هندنك إسي فقادين إهانو إنجي مغانو يومبور كان أولا لمان متهو إيه دندهنوبا نأوت كان أولا لمان هم إنامي ساتان أنغامينا فنامي هنامي هيچن هندونك مغاني بيچون أولي سانتيتا نسا أننت وقو أننت أو أمو كنيچ فن كان إنكام ين إنامي متو نسا إكي يوبا هيچان كني هاو إلي إكي كاني هكو هاو مغانون قاني نو مساتا مونسي هاو هيلين دورا منو
زهي هندونك زهي منين هو أنوبا إكيد أهين أننا وكين منو كلامو باديج هو باديج لأو باديج دعمانو باديج إهم بات أهينين إهانوت أهينين كوتشانسين أولمن أكمن ويبأمن ويمنين ويغشانين توكم هو غرمانو زهيدن دهانو غيف اللاغوتين جن زهيو أبنابا مغني سؤمين مغني تنين زهيما إكياني هكو مغني سؤمين زهين عمين زهينوت مغني بيتشون هتنت زهينوم مغنك مني بادو من دنگم بولان هني بانون تنين مغنو أسانوبا مغني سؤمين مغنو أبين سوم بكي مغن لاغتي ينوم بكي مغنو أنفوم بكي غريت أنفوم بكي علين كان هولم طويل دندهان هولم باتيلو دنگم باوكين هولم مريل دندهانو هيچاچن نه زويسي سانوتاو غلطيچن نه زويسي سانوتاو هي دندهانو أبنومي أبون هندنك أوجينكن زوهي دندنام مغاني تندينيانا مغاني أبيني أبينس مغاني تندينكن هتقون هاو إلين إكاني مغان هكان هوانين هنون تني مغانا سنوا ونت أودانو مي هبانك نيك آري من نت أورثني نوت هبانك أمان نوتون كنده هبانك آرا من نندوني آذنك آري مت مغان توري هشوت ما أسن إلانو نت أهونا كمغان هندن كسين شوهون إلانو تأهونا كمغان أودانو من أنا بعد هيك نوت قلت نامي أولاد قلت نامي ماني قلت نامي أبو هيچني ونني مهمني نوت هانسام قلت إيرندنام من على بعد قلت نان إلهو جه كان كيتش نمبواجي ميهمد مجن نسان كوني كان كم مسافك الدوسي عادين تون داميجين وانا برسكيج هتيجيسك يوسف وانا مجن هتوقتاي كم مجني ملاك والك أنكري حقين يوسفين أصيان حقين للك تنسي ونسا هزانا وإما وغويه كو غويه يومان زهيوا تيسجين غويه يمبا ميها غويه أمونسي زهيه ميها تكان يه زه أبنيابا كبرجين جات إلتيان مجن فقاد إكواني هكو هاو هندونك هكواني تيسمهاني فانقالينيتي وانا زهنيتي تيسجين ماي بادو كإسرائيل أولت فانقالي هكانا سي مغاني أبو غلتي يلون أبي سنتين تا مغاني أوسوت تلاغت كان ميدي ألين مجوتين انتا من آدب هندونك متهدنغون تندي كم مصاف كدوسي آزين يو وانست آكس توندام هكوسين مها يمد إيسوس كريستوس إلموئي بيتلمانيد بيتلمي آزين إيسوس كريستوس ألمو ساتا مصحف قدوسان تونداميجين أبا أبنين أبيها بيتلمي آذين للي أبا أبنين للي إكي بيتلمي آذين ألمو ساتان للو زئائي هولا زئا زيمان هكان هانان مغاني مالعاك والك زيماني هتقونت مالالو كل إكي وهلو نولوت وستوئتو بهير يتقهو ويهلو ويأكبو مرعايهمو ليليتا بإبريتومو يعني زيمان هولتا لالوهاني بيتلمي أوراجي آزين زيمان يو إكي هكو زيمان هي أنان وناهو قوم ملعك اكزابيهر هابيهمو إسو مريرون والك مغاني ملعاكو هكا زيمان مريرون أوري ساتان وسبات اكزابير سرقا لا إليهمو وفرهو أبي فرحاتا مغاني أبو برهانو أبو جاكو هكا سوكماني آذين فلك لليو تودمو ساتا هكو سو زيمان أبسكيش هلقو ساتان
مجن ملأك هتي يستا اتفرهو اسمنا هو زين وكمو أبيه زينا زي كون في الساعة لكمو ولا كل عالم إلي كان وشيء واجتين وشيء كم بيتشون كنّي مريرون أبو أبنو للّيو أبو جاكو مريرون كنّي إكّيو كنّي تبري أنت شها أنت تبوّجا منو تنسو علين هي أيها إكّي هكو تنسو وجو هجان تيست وجيلا أبو مجنيج أكو مريرون كنّي إكّيو يعني لوكاس ونجيلان مرافي لميج والله هزتش كتالي ولا قتت وندا يومي مهاني أبو جاكو كنّي مريرون إكّيو أبو جاكو كنّي مريرون كواني هلكين وشيء تيست بجيجي مني أوسون أفولي تنسود سيطاني غش سيطاني سويت مننا مغن مريرون يو حتآتي سند دادابيت زرانتيو أبسين مغنو غلطيه بجيجيه كم مريرون كان تيسو چاكو مريرون كان فلئو هكاني شترين استو سكان اورتو غنك سبحات لእግዚአብሔር በሰማያት وسلام بمر لا يقال امهياو سمرتو يعني هكاني شترين ما يكو مني اوسوت هلك كان چاكان چاكا طورتو غنك مغني ملአካከት ሰሜች ድርትከ እሶ መሬሮን ኦርቶ አንሽተረን አሞንሲ መገን መላካከት ህትይከ መገኑ አብሶ አባዝማሬን አባ አብኒን መገኒ ገለቱ ይልሶ ህትይተን ስብሃት ለእግዚአብሔር በሰማያት አባ መገኒ ቆጨ መገኒ ሰማውላ ቆጨ መገኒ መነ ቆጨ መገኒ መን ኃጢአተው ጀቾድ ፍርዳ አሰከኒ አሞ ፈኡንይከ ቤቱስ ኢየሱስ ክርስቶስ መኒ ወሶ ከቤቹ ሶክከ መኒ ጡማ አሴ አባ መገኒ ሰማን አቡ ገለውቱ ይሁኒ ይከ መልአኩ ህከምባዮ ዜማንሁ መጦመንታ ከአባ መገኑ አብስከች ገለጥቶ ጠልህት ይትምባ መትላጋጣቴ وسلام بمر لإقوال أمهياو سمرتو اللي أبن سمايو مغني هات اللبا كبر إكيو مغني چاننا إكو مني مريروني سمرتو مني مريرون متومتي إيتتي متومت مني مرين إكيو مغني ما أبا مغني إكيو يماميكي إيسوس كريستوس بيتلي من الموساتا هتقونو تاو هتقون أبو أبن من أوسو أسميها هكا بيتلي مي آزيج ኢየሱስ ክርስቶስ አሞ ሐከበ መሩ ማይኮ የመር ወነጣኖ ሚገንክ ዙሄ ዙሁን ተሞ ገጃጁት እኮ አየመር ሄሮድስ አብሰንቴንታ መገኒ ኦሱት ተመገኒ ላገት ከን ላጋን ጣቅረና መጫወተን እንተ ምናደብ ሁንዶንኩ ደገኑን ተንደ ደቅቴኑን ተንደ ሳዊቴኑን ተንደ መሆመነጥ ውዴኑን ተንደ ናኦት አየታን ሐከም ባኔት ኡርኔ ሚ ይንከል ገገነት ወለቀኑን ተንደ ትመገኒ ላገት ኩልታ ኢየሱስ ክርስቶስ ቤተልሔም አውራጃን ገሊላ አውራጃን ቤተልሔም አዜን ቀለሙ ሳታን አባ ብኒን መንሆ መልአካከቴ መገኑ አብሴ ህከን ቀለሙ ቤተልሔም ኦላት ጋታ ፈንቀል ህከም ባንን ማን ወሶ ሰቀለምከች ቅጂስ ዱን ማለስሙር ሄች ሳሲ ረሁን ረሂ ኔስ ፈይሶተነ አበት ዋጋ ሆጀተኖ ህከን ብቾኒንት ግን ማሃኒከ ሄሮድስ ቤተልሔም አዘን ዮሐንስ አጉርፉል ክብሮከ ቤተ ክርስቲያኒ መምህራን ሮሰሳን ኩልተናን መጮና ሚገን ቤተልሔም ወለት ኢየሱስ ለሞመንት መቶ መንቺ ወዘና ያጋ ሄሮድስ አሞ ሰይጣንቺ ምሳሌታ ወዘናን ከነ ደግሞ ኢየሱስ ክርስቶስ ኔሜሬሮን ሄይደ እንደሆነ ህኩጫኩ ቤተልሔማን መልአክ زمان متوماتيكيش مغنو أبسو أبا بنين بونشتو زمارت ني وزني عزين هيدن ديتاي لليدن ديتاي يسوس كريستوس ني عزين هواتات هكا سيطاني شوكمت كينشيو ولمن هؤمبوغي حسوا هولمو كيناكت مغني وقافكي مغني لاغت أفكي مغني برچمان افولت هدرسل لاغت أفكي منان كينشتا كين هي يودا هكم من مريرون مغني هنوبا
ሄሮድስ አሞንሲ ጠሊሶትባ ሾካኒ ሸንሃኒ ሸኖ መኒ መሬሮን መገን ሃኖባ ማኑ መኒ ሄለ ሰብየድ ማኑ መኒ ቅንሸ ሰብየን ኦኮድ መቱመቲ ዲና ባራጋራ ኢኪኬች ኡሪ መቱመቲ ኦሶምቡ መቱመቲ በኢሶት መቱመቱ በኢሶተኔ መቱመቲ ዲና ኢክ መረመኖ ኢኮድ ህከም መኒ መሬሮን ኢየሱስ ያኖባ ኢየሱስ አቤቤች መንቹክ ማላ ወደቂ ለሌ መንነች ቤተለሚች ዞሄኢ ሄሮድስና ሄሮድስ መሬሮን ዮ መናከት ሰይጣኒ ሰዊታ በቆን ከሳ እይት መረንተን እሱ ሺ ሐሶአኒ አዲሳ ሾክመት ወጆኒ መገን ከመሬደች ሰፉለ ተሮቄ ቴስ ባዶን ከንጡ እንዳሚግን ማን ሃይማኖቲኒ ዘሬኒን ላጋት አነናና ወቄን የመመን ቴጡ እንደን የሚጣከት ሁንዱንኩ አብሽ ከክቼ ሳና ኦኤሲ ሳሃ ጣሃጡ ደመዮ ከንዶላን ማን ደሞ ህትጎነ ወቄ መረመኖ ማን መገኑ አማንዲት ይሆን መገኑ ማንዱ በመኑ ኮዳ ወናኒ ያኖባ ግን ክርስቲያኑ ኢኮሚናዎት አስናሚጣሃ ጣናሚጣሃ ሄናሚ ሄቻን መኒ ወሶን መኒ አሌን ሂለሰዊናሚ ሺ ሃንሳሚ አነና ወቄን ቅንሻን ቅሚተፊን መትመቲ ባለጋራ ዲና ይሄን መረማሚ ኮሚድ መገኒ መሬሮ ያኖባ ከበርኮ ከን መጻፋንቲ ጣፋንቶ ላገት ማህን ያመሜ ኢየሩሳሌምች ግብጽ ባዶሮቄ ግን ማን ይይ ህኩ ሂሉማኑ ረሄኡ ህኩ ሂሉማኑ ረሄይ አደን ከሰ ሾክመት አፎ ሄሮድስ ማንሁ ሬቴይ ተስግን ፈንቀል በቃ ወነኮ ሂሉማን ሄዋኒ ህከመሬሮን ኢየሱስ ሄው ሐስምቡተነ ፉሌ ተስኑላ ህኩማን ረሄኡ ረሄብኪ በል አመታ ቤቷ አፍኬ ኢየሱስ ጡማንቹ መገኑ ጡሚ ሮሲሳንቹ ጡማ ሆጀች ጡማ አሰነ ሄቻሃነ ፎሊሃነ ባዲሃነ ማሊሃነ ሄናሚ ሄቻ ሁንን ጡማ አሰ ጡሚ መገኑ ኢየሱስ አፍኬ እስራኤል ባዱ ተስ ማርኔቴ ፈንቀልኔቴ ወና ማሃኔ ዞህኔቴ ተስኑ ፈንቀልኔ ህኩስናሞ ናዝሬት የኖባዱ ኢየሱስ ክርስቶስ ዋልሄ ለንኪቢ ቴጡ እንደሚገንክ መገኑ ኒ አዜን ሾክመት ሄኦደ አዝነ ሾክመት ሄኦደ ኒ ወዘናን ኒ ሚጠዶማን ኒ መሬሮን ከነ ኒ ማህበራን ከነ ኢየሱስ ክርስቶስ ሄይድ እንደነዋ ትላገ ኩልታ ይከነት ለንኪቢ አሞ መገኒ ሱሚን ለንኪቢ መገን ላጋንጡ እንዳሚገን መገኑ አማንንኪን መገኑ አጵን ሄነናን መገኒ መረመናን ጣውኪያኒ አነና ወቄን ሆለም ፈተኑ ኢሊ ደንደሃኑ መተወቄን አሞ ትላገት ለንኪሲ ዋኑ ሰዊት መሃየመድ ከጻፈንቶ ጦና ነብምንቶ ላገቢ አሞ ህትየኑ ሐዋርያቲቹ ጳውሎስ ፊልጵሶሲ መኒ ጻፎ ሶሂኖን ወሎሲ መቶን ፎሎጨቲ መቶን ወሎ ለሜና ሆንሶን ህቲታ መገኒ ላገትዮ ወዘንተኒ ጸጋ እግዚአብሔር ዘጸጋውክሙ አኮ ዳኢሙ ከመተእመኑ ቦቱ አላ አዲ ከማሁ ትህምሙ በእንቲአሁ ህቲዩ ማይዋን ቴስ ክርስቲያኑ ከንተመና ከተሞ መገኑ አማንቴን ተብኪ መገኑን ቃርቴን ተብኪ መገን ላጋት አፈንተ ቢኪ አሞ ወና መንሾክማን ኢየሱስ ዞሄዩ ተሰሞይ አኖት ደናሙ ይከንተዳኒ ላጋስ አፈንታ እኒ ላጋስ መንህ ጊስነንታ እኒ ገሬውቃን ኦርቴንታ እኒ ገሬውቃ ሐስሙመን ቶንሶመን ሾኩመን መገኒን ይያነ ክኔታ ዞሂሲ ደንደሃኖ ክርስቲያኑ ከንተ ቢኪ ሐዋለን ከነ ኢሊ ደንደሃኖ ረሁንት ኢሊ ደንዴታው ተዙ እንዳሚያገንክ ማነን ጉማ ይወጡ እንዳዩ የሚያገንክ ረሁት ኢሊ ደንዴታ ክርስቲያኑ ከንተኒ ሐው ኢሊ ደንደን እተነንታ ሆጊድ እንደተነንታ ገልተነንታ ሆጊድ እንደተነንታ ጎረሂ ደንዴተነንታ ሙረሚ ደንዴተነንታ ረሂ ደንዴተነንታ ቡቢ ደንዴተነንታ ጊራንን እሱ ቡሲንግ ደንዴታው ማሃኔ ወዘንተኒ ጸጋ እግዚአብሔር ዘጸጋውኩም ኩ መገኒ ቤች ለቤች አሰሞ ክርስቲያን
hittu gutaba Allah itti taasamin ba ammoo amman iteen keessa naawwata naannoo yikkeen samin laagaan xalli laagaan heenuun tanne kiristiinu nisaa asamin ba mahani ammoo kama ta'emanu bootu Allah adi kamahu ta'ememu ba inti ahu amman iteenuun tanne fanqallammoo waaga baatteenuun tanne haati muranteenuun reteenuun tanne zayteenuun tanne sharranteenuun tanne ceemanteenuun tanne asamina kiristiinu wana asaman kiristiinu gaunkusniya hikkani tanne mahani ammoo tamagen laagatna wata aqnoommi xalli bajigoon intan angan heddo tabba kiristiina aqneemi waalanu hawa hundank aqno tanne haati hikka aqnoon tanne yesus mahana sei zohe kay faekan ni waag hittugun tabano ikke ceemam mi fadnaam ikke bi fadnaam ikke sharram fadnaam ikke ammoo manni canna ink fadnaam ikke zohin fadnaam ikke geni kan inkum bugma asse hela keenna katundank baish es fanqallogank zohne mikyan be mikyan mainke mikyan magani sumin fanqannami yo lankibi wanani kun wana lankibi kama gani laga sabit lankibi maganu amnin kanne ilano tay hundank ille kyani magani sumin qen fanqannam yo tes macarasha monsi matutundam hekusin mahane no ተሰሎንቄ መጽሐፋን ይትየኖ ላጋቴው ወአንተሙ ተአምሩ ዘከመኮነ በሃበክሙ ክንደ መረሮን መገኒ አብን ሀት ኮንዶኒ ጡጅዬ አንደኝ ተሰሎንቄ መጽሐፋን ፎሎጨትሲ መቶ ወሎ ሊሆነ ይትየኖ ወናሁ ኪያና ተመሰልክሙ ወተወከፍክሙ ቃለ እግዚአብሔር በብዙ ህማም ምስለ ፍስሐ በመንፈስ ቅዱስ ተመገኒ ላጋቴ አቅተናንከች ተመገኒ ላጋት ከነ አሰንተ طلي بجغون يبا طلي ليلتنا سنتين با هولم هو غوريكنن رتينن مورنتينن غيران بوبينن اوبينن كينن شرنتينن چيمنتينن كه مني چاكسينن تني اسامن تاي كان اسي مغني غلطي يلون ابسنتين تمغني اوسوت كبر تيف كمغن لاغان ማቴዎስ ወንጌልች ምዕራፍ ለሚች ቀጠልዮይ ላጋት ጡንዶሚ ማህኔ ነው ኢየሱስ ክርስቶስ ስደቲን ግብጽ ባዱማርሽ ተረሙ ማህኔ ፈንቀሌጋ ፈንቀሎዩ ሂሉ መን በኦዳት ኢየሱስ ክርስቶስ ፈንቀለይ ሂር ወዘናን ከነ ሂር ጠፊ ወዘናን ከነ መገንሳች ቀረኖጋ ሄለሳዊታው ዘኔችን ደሞ በኢንሶሚድ ሽኖሚድ ሂልመት በኢንሶሚድ ሂልመሽኖሚድ ሾክበሽኖሚድ ቅንሸት ቅሚት ፈረጣ ሁንደንክ ወዘናን ከነ ዮ ኃጢአቲ ባጤሊ ሁንደቅታ ኦጅኖሚድ መገኒ ቤቹ ሀትጉ ፈንቀራንዶኒ ወነቢ ካንጦ ሊሳት ላጋት ለንከቢ አሙንሲ ነኦተሞ መገኑን አመኒ ሃኔ ኢለኑን ሃው በደል ሄኤኬካኒ ህከም ኢሌኒ በድልቹ እንዲችነሞ መገኒ ሀትጎን አብኒን አቢሰነውን እንደውኒ ቲ መገን ላጋት ኩልታኦ ከንተኔ ቴስ ተከበር ከቢቾን ወይም ሐሳዊና መገናሚ መገን ላጋት ጋት አብንሳሚ አመት ማራሚት ኢየሱስ ክርስቶስ አፍከ ግብጽ መርት ሰሶጋ እግርቶን ሸሪን ሂዳሪ ለሆናሞ አባ አብኒን ወነሴ ባዶ ዋልቶ ጠሃ ከእሸት አስኔት ተላጋት ማጮና ነገነሚ ተላጋና ሞንሲ ነሳ ሂላ ወቀች ፈንቀኑን ተንደ አሞ ደናሚማን ደናሞ አስተኖሚ ደናሞ ኢለኑን ጤቻሞ መገን ሀት ቆራባን እንደሆነ ከወንዳንክ ቴስ መገን ላጋት ኩልተና ማጮኔም ማጮኖሚ ላገ መሰረቲን ሁንደጀቹት አባ መገኒ አብኒን መገኑ አብን መገኒ መሬሮን መገኒ ንግ ፈንቀላሙን ተንደ አሙ ኡምቤ ሚከኒ ከሰኑነ መገኑ ንሳን ዮገ አማን ተንደ ተላጋ ኩልታያና ከወንዳክ ጂሽታ ሞንሲ ማሳይ ላጋስ ማጮኑን ተንደ አሴ መገኒ ገለቲ ኢሎን አና መገኒ ገለቲ ኢሎን አመት ማራሚት ጸሎትን ተሴ ወሰቶን ተሴ ሁንድነ መሬሮን እኩን አሜን